ناوی پرتوک 305 پرسیار لسر جیانا پیغمبر سردار دانان بیار قرنی جمارا لاپران 110 لاپر. پیشکی حمد و سپاسی بو خدای مازن و دلووان او خدای چاکترین پیغمبر بو ما هنارتی و بو ما کریه ریبر و پیشوا و ویانا خو بویانا وی گریدای. خدای تعالی د قرآن پیروز داد بیجید قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. آل عمران 31. ای محمد بی جوان اگر هین حج خدای دکن لدیف منورن آنکو ریکامن بگرن خدای دی حج وکد و گناهین هوا دی جیبت و خدای گناه جیبر و دلووانه. خواندن و دیفچونا جیانا پیغمبری صلاوین خدای لیبن ارکه که گرنگه بو هر مسلمانکی چونکه بویره که ام روشت و کسایتی وید زانین و هر واسا کار و کریار و آخفتنین وی و اف چنده مدگهینی تا ویانا پیغمبری صلاوین خدای لیبن هر نتویک شانازی بکسانکی دکد اف جا اف کسانه یان سروک و ریبره یان زانایه یان هزروانه یان حتی دوماهیه و همی شیان خو دمز خینید داکو لدی فریک و ریبازاوی بچید و مرم جه گهشتنا هیوی و آرمان جایه بو جیانکا بختور و آرام مجی نتوی و مسلمانان سروک و ریبر ما پیغمبر ما محمد صلاوین خدای لیبن اف جایا پیتوی لسر ما او امجی لدیف ریبازا ریبر و پیشوای خو بچین دا بگهینه هیوی و آرمان جن خو او جی رازیبونا خدایه و چونا دناف بهشته. خدای تعالی دبیجید لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. الاحزاب 21. پیغمبر خدای بو هوا باشترین نمونه بو چاوله بیتا کرن د باور مکمیه دا و د خوراگرتن و صبرکشان دا وقت تنگاوی و نخوشیان بویه ج خدای و روژا قیامت بترسید و گلک ذکر خدای بکد و خدای هر لبیره بید. زانینا جیان و روشتن پیغمبری صلاوین خدای لیبن زانین و تیگهشتنا فرمان خدای تعالیه او فرمان بو بنده خوه نارتین ده قرآن پیروز دا. عایشا خدای جه رازی بید درباره پیغمبری صلاوین خدای لیبن ده بیجید کان خلقه القرآن آنکو روشتن وی قرآن بو پیغمبری فرمان خدای تعالی جه بجه دکرن برنگه که برچاو داکو مسلمان مفای جه ببینن و لدیف بچن. پیغمبر صلاوین خدای لیبن کسایتیه که تمام و بیک ماسی بو همی فرمان و بریار و آخفتن و لوینن وی لجیر چاودیریا خدای دابون فیجا هر کسک دشت مفایج کسایتیا پیغمبری صلاوین خدای لیبن ببینید لدیف تایبتمندین خو ریبر و دادور و زانا و باب و مامستا و حتی دوماهیه دوی پرتو که دا محول دای جیانا پیغمبری صلاوین خدای لیبن بو خواندوان زار کرمانجی و جوری آنکو بهدینانی برنگ پرسیار و برسف دیار بکن داکو به آسانترین ریک پیزانینان درباره جیانا پیغمبری صلاوین خدای لیبن بگهینین خواندوانان و هر واسا محول دای آسانترین پیف هل بجیرین داکو اف پرتوکه خزمت و همی کسان بکد ده همی آستان دا سپاسیا خدای تعالی دکین که اف در فته دایمه ویانا خوب و پیغمبر خوشتوی صلاوین خدای لیبن دیار بکین و پشتوانی لی بکین. ایک کنگی پیغمبر خوشتوی صلاوین خدای لیبن جدایک بوه
لروجا دوشنبی ریکفتی 11 ربیع الاول لسالا 507 زوینی که دیگوتنه سالا فیلی لباجر مکه جدایی بویا. دو مرما خدان فیلی ابرهه حبشی و مروفینوی چه بو دم برف کعبه هاتی. مرما وان خراب کرنا کعبه بو و گهورینا حج بو القلیس او ابرهی آواکری لیمنه لی خوده لشکر وان ده هیلاک بر. سه ناو پیغمبر ما صلاوین خوده لیبن چیه؟ ناوی محمد کره عبدالله کره عبدالمطلب کره هاشم کره عبدالمناف کره قصی کره مره یه. چار ناو دایک و بابن پیغمبر ما صلاوین خوده لیبن چیه؟ ناو بابوی عبدالله کره عبدالمطلبیه. ناو دایکاوی آمینه کچا وهبیه. 5 که ناو پیغمبری صلاوین خوده لیبن کره محمد. با پیروی عبدالمطلبی ناوی کره محمد. 6 کنگی باب پیغمبری صلاوین خوده لیبن چو بردلووانیا خوده. بری پیغمبر صلاوین خوده لیبن جدایک ببید بابوی چو بردلووانیا خوده لباجار مدینه. 7 هندک جناوین پیغمبری صلاوین خوده لیبن بجمیره. ناوینوی اوانه محمد، احمد، الماحی، الحاشر، العاقب. 8 چند جارا ناو پیغمبری صلاوین خوده لیبن ده قرآن پیروز ده هاتیه. 4 جاران ناو محمد هاتیه. وما محمد إلا رسول قد خلد من قبله الرسل. آل عمران 144. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. الأحزاب 40. والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد. محمد 2. محمد رسول الله. الفتح 29. و ایک جار بناو احمد هاتیه ومبشرا برسول يأتي من بعدي اسمه أحمد. الصف 6. نه چوریدانک و سرنج راکش رویدا دم پیغمبر صلاوین خوده لیبن جدایک بوی. دم پیغمبر صلاوین خوده لیبن جدایک بوی دایکاوی روناهیک دید جوید چو قصر شامه جبر روند بون. 10 که شیردای پیغمبری صلاوین خوده لیبن. ثویبه جاریا ابو لهبی حلیمه السعدیه. 11 بوچی حلیمه یا دودل بو برنا پیغمبری صلاوین خوده لیبن و خودان کرناوی. چونکی پیغمبر صلاوین خوده لیبن یه ایتیم بو و چه باب نبون که خلات و پارا بدتا وی. 12 چند سالان محمد صلاوین خوده لیبن لجم حلیمه السعدیه ما. 5 سالان لجم وی ما. 13 بوچی دایکا پیغمبری صلاوین خوده لیبن پیغمبر هنارتا گندکی لجم حلیمه السعدیه. چونکی دایکاوی دویا کریوه دجینگه که پاقج و ساخلم دا بجید و زمان عربی رسن بگرید. 14 چوری دانه که سی روی دا دم پیغمبر صلاوین خوده لیبن لجم حلیمه السعدیه. شاکرنا سینگ پیغمبری صلاوین خوده لیبن روی دا و هر واسا در اخستنا بهرا شیطانی لدلیوی. 15 جیه پیغمبری صلاوین خوده لیبن چند بود دمی دایکاوی چوه بردلووانیا خوده. جیه وی 6 سال بون دمی دایکاوی چوه بردلووانیا خوده. 16 لکیر دایکا پیغمبری صلاوین خوده لیبن چو بردلووانیا خوده. لجه کی دبیجنه الابواء کودکویتا دنافبرا مکه و مدینه. 17 کی به ارک خدان کرنا پیغمبری صلاوین خوده لیبن رابو
پشتی مرنا دایکاوی با پیروی عبدالمطلب به ارک خدان کرناوی رابو. 18 جیه پیغمبری سلاوین خوده لیبن چند بو دمی با پیروی عبدالمطلب چوه بردلووانیا خوده. دمی با پیروی چوه بردلووانیا خوده جیه وی 8 سال بو. کی به ارک خدان کرنا پیغمبری سلاوین خوده لیبن رابو پشتی مرنا با پیروی مامیوی ابو طالب به ارک خدان کرناوی رابو. 20 کی جما منوی سلاوین خوده لیبن گهشتنا اسلامه و کی جوان بونا مسلمان. اوین گهشتینا اسلامه 4 دو جوان بونا مسلمان و دو جی نبونا مسلمان. لیا سیر اوه که اوین بونا مسلمان ناوینوان دگون جاینا دگل اسلامه حمزه و العباس و اوین نبوینا مسلمان ناوینوان ندگون جاینا دگل اسلامه او جی اونا ابو طالب که ناویوی عبد منافه و ابو لهب که ناویوی جی عبدالعزه. 21 جی پیغمبری سلاوین خوده لیبن چند بو دمی دگل مامخو ابو طالبی بو جارا ایک در کفتی بو بازرگانیه. جی پیغمبری سلاوین خوده لیبن 12 سال بون دمی بو جارا ایک در کفتی بو بازرگانیه بو شامه. ناویوی ربنی چه بوی پیغمبری سلاوین خوده لیبن چاف پیکفتن دگل کری دمی چوه شامه. ناویوی ربنی بحیرا بو. 23 بوچی بحیرای ربن دان پیدان کرد که محمد سلاوین خوده لیبن پیغمبر خوده. بحیرای ربن دان پیدان کرد جبردو اگران. ایک هبونا مورا پیغمبرایتیه لسر پشتا پیغمبری سلاوین خوده لیبن. 2 سجده برنا دارو بران بو پیغمبری سلاوین خوده لیبن. 24 چکارو پیشه پیغمبری خوشتوی سلاوین خوده لیبن دکر وک پیغمبرین لبریوی پیغمبری سلاوین خوده لیبن شوانی دکر. 25 ناویوی شری چه بویه بوجارا ایکه پیغمبری سلاوین خوده لیبن پشکداری تیدا کری. ناویوی شری فیجار بو دناف برا قریشیانو قیس عیلان دا چه بو. 26 جی پیغمبری سلاوین خوده لیبن چند بو دمی پشکداری دوی شری دا کری. جی وی 15 سال بون. 27 ناوی ایکمین هف پیمان چه بو پیغمبری سلاوین خوده لیبن بجداری دناف دا کری و مرم جه چه بو. ایکمین هف پیمان پیغمبری سلاوین خوده لیبن بجداری دناف دا کری حلف الفضول بو. مرم جه هاریکاری وان کسان بو ین زورداری لی دهاتا کرن. 28 نازناو پیغمبری سلاوین خوده لیبن چه بو لمکه؟ نازداو وی الصادق الامین بو. 29 جی پیغمبری سلاوین خوده لیبن چند بو دمی بوجارا دوی چوی شامه و بوچی چو. جی پیغمبری سلاوین خوده لیبن 25 سال بون دمی بوجارا دوی چوی شامه و به مرم بازرگانی بو خدیجه چو شامه. 30 بوچی دایکا ایمانداران خدیجه خوده جه رازی بید پیغمبر سلاوین خوده لیبن هل بجارد داکو بکارن بازرگانین و راب بید. خدیجه خوده جه رازی بید پیغمبر سلاوین خوده لیبن هل بجارد جبروان دنگو باسن گشتین و جرازگویی و ایمانت و روشتین وین برزو جوان. 31 ناو ایکمین هفجینا پیغمبری سلاوین خوده لیبن چه بو؟ ناو و خدیجه کچا خویلدی بو. 32 جی پیغمبری سلاوین خوده لیبن چند بو دمی بوجارا ایک جن اینای. جی وی سلاوین خوده لیبن 25 سال بون. 33 جی خدیجه کچا خویلدی خوده جه رازی بید چند بو دمی پیغمبری سلاوین خوده لیبن مار کری. جی وی 40 سال بون. 34 هندک جرخسارن دایکا ایمانداران خدیجه بجمیره. دهاتن یاسین به دهمن پاکیه بری ببیته هفجینا پیغمبری سلاوین خوده لیبن. پیغمبری سلاوین خوده لیبن چه جن لسر نه اینان
حتی چویا بردلووانیا خوده. خوده فرمانا پیغمبری سلاوین خوده لی بن کرک و سلاوین خوده بگهینی توی. کمین جنه باوری به پیغمبری سلاوین خوده لی بن اینای. 35. زوروکن پیغمبری سلاوین خوده لی بن کی بون؟ زوروکن پیغمبری سلاوین خوده لی بن اوه بون. کر القاسم، عبدالله، ابراهیم، کچ زینب، رقیه، کلثوم، فاطمه. همی کرن پیغمبری سلاوین خوده لی بن جزاروکینیا خو چونه بردلووانیا خوده. لیکچنوی گشتن اسلام او هاتنه دناف اسلام دا. 36. کمین جن اینانا پیغمبری سلاوین خوده لی بن چوا دست بکر؟ خدیجه خوده جه رازی بیت حوالا خو نفیسا کچا منیه وره کرا نک پیغمبری او بودیار کر که خدیجه حزد کد ببیتا هفجیناوی. 37. نخت دایکا ایمانداران خدیجه خوده جه رازی بیت چند بو؟ نخت و 28 رین بچیک بون. 38. بوچی قریشیان کعبه نیجن کراوه. جترسا چونا آوا بارانه بوناف کعبه و جاجارکا دی نیجن کرو درگه و بلند کر. 39. کیج عشیرت مکه بجدار بوند دزدانا بره رش بوجهوی. همی عشیرت مکه بجدار بون دزدانا بره رش بوجهوی پشتی همی رازی بون لسر فرمانا پیغمبری سلاوین خوده لیبن. 40. ناوه ویش کفته چه بو یا پیغمبری سلاوین خوده لیبن قصداوه دکر بری وحی بو به تخوار. ناوه ویش کفته حرا بو. پیغمبری سلاوین خوده لیبن بتنه هزرا خوده که بتنه دکر دیری جخلکی. 41. لکیر وحی بو پیغمبری سلاوین خوده لیبن هاتخار. لشکفتا حرا وحی بو پیغمبری سلاوین خوده لیبن هاتخار. 42. لچه روش وحی بو پیغمبری سلاوین خوده لیبن هاتخار. لروژا دوشنبی وحی بو پیغمبری سلاوین خوده لیبن هاتخار. 43. جیه پیغمبری سلاوین خوده لیبن چند بو دم وحی بو هاتی خار. جیه پیغمبری سلاوین خوده لیبن 40 سال بو دم وحی بو هاتی خار. 44. لپیشی هاتنا خوارا وحی یا چوا بو؟ لپیشی هاتنا خوارا وحی وکی خونان بو. لاف خونه خونن درست بون و هرگاو رامان وانین درست بون. 45. کمین پیوین وحی چه بون؟ کمین پیف اقرأ بخوینه بو. پیغمبری سلاوین خوده لیبن برسف دا او گود ما انا بقارئ اس نزانم بخوینم 3 جاران. حتی ملیاکتی گوتی اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. العلق ایک بو 5. بخوینه بناو خدای خو یه هر تشتک چکری او خدای مروف جخوین پاره چکری. بخوینه خدای تا جهر کسی بخشنده ترو کرمدار تره او خدای مروف فیری نویسین و زانسته کری بریکا قلمی مروف فیری وی تشتی کری یه مروف جیب آگه. خوده حسا حس کر که پیغمبر وی محمد سلاوین خوده لیبن نخواندوان بید دا چه گمان نمینن لوی جه در قرآن جهاتی. 46. پشتی وحی بو پیغمبری هاتی سلاوین خوده لیبن خدیجه برا نکه. خدیجه یه پیغمبر سلاوین خوده لیبن برا نکره مامخو ورقه کره نوفلی چونکی او ببو فلا مسیحی و یه شارزو بود انجیل دا او هر وصا پیزانین هبون لسر وحی او بو موسای هاتی خار. 47. هیویا ورقه کره نوفلی چه بو؟ هیویا وی او بو کجارکا دی زفری باوه گنج و پشتوانی پیغمبری سلاوین خوده لیبن کربا
ده بانگوازی آوی دا بو اسلامه. 48 ایکمین کس کی بون بانگوازی پیغمبری صلاوین خوده لبن قبول کری و هاتینه ده ناف اسلامه دا. ایکمین کس بانگوازی پیغمبری صلاوین خوده لبن قبول کری و هاتینه ده ناف اسلامه دا جناوی خدیجه، زید کره حارسه، علی کره ابو طالب و ابو بکر الصدیق بون خوده جه رازی بید. 49 ناوی هندک مسلمانان بیجه اوین لسر دست ابو بکری بوین مسلمان، عثمان کره عفانی، زبیر کره عوامی، عبدالرحمن کره عوفی، سعد کره ابو وقاصی و طلحه کره عبید الله. 5 قوناغین بانگوازی و پیغمبری صلاوین خوده لبن بو اسلام بجمیره. قوناغین بانگوازی دو بون، قوناغا نهینی یا بردوان بو ماوه 3 سالان. 2 قوناغا آشکرایی یا بردوان بو حتی پیغمبر صلاوین خوده لبن چوی بردلووانیا خوده. 51 نویجا پیغمبری صلاوین خوده لبن یا چوا بو لدست پیکا بانگوازیاوی. نویجاوی 2 رکاعت لسپیده و 2 رکاعت لشوه بون پشتی جبریلی فیر کری. 52 ایکمین فرمانا خوده هاتی خواره بو پیغمبری صلاوین خوده لبن بو آشکرا کرنا بانگوازی خو چه بو؟ ایکمین فرمان اف آیت بو و انذر عشیرتک الاقربین الشعراء 214 و مروو لازمت خویت نزیک آگهدار بکه. 53 پیغمبری صلاوین خوده لبن چوا فرمانا خوده جه و جه کر؟ پیغمبر صلاوین خوده لبن چو سرچیای صفا و گازی مزن قریشیان کر و داخوا زوان کر که باوری به خوده بینن و خوش آگر دوزخی بپاريزن. 54 قریشیان چه جور زورداری لپیغمبری صلاوین خوده لبن دکرن؟ قریشیان ترانه به پیغمبری صلاوین خوده لبن و مسلمانان دکرن و بخرابی بحث اسلام دکر و دگوتی قرآن چیروک و چیوانوکن ملتن برینه. 55 کی بو ایکم جور زورداری لپیغمبری صلاوین خوده لبن کری؟ مام پیغمبری صلاوین خوده لبن ابو لهب و جنوی ام جمیل حمالت الحطب ایکم جور زورداری لپیغمبر خوشتوی کرن. 56 بهرا پتر جوان اوین بانگوازی و پیغمبری صلاوین خوده لبن قبول کری کی بون؟ بهرا پتر جوان کسین دست کرتو بهیز بون چونکی بوان نیا زحمت بو لدیف پیغمبری صلاوین خوده لبن بچن لی او کسانین دولمند خو مازن کرن وان و ترسا وان کو پاره و سامان وان جدست بچید بو آستانگک دریکا وان دا و نشیان بین دناف اسلام دا. 57 ایکمین جن شهید بوی دی اسلام دا کی بو؟ ایکمین جن شهید بوی سمیه کچا خیاتی بو دایکا عمار کره یاسری خوده جرازی بید. 58 پیغمبر صلاوین خوده لبن و هوالینوی لمالا که کم دبون؟ پیغمبر صلاوین خوده لبن و هوالینوی بنهینی لمالا الارقم کره ابو الارقم یه مخزومی کم دبون. 59 بوچی پیغمبری صلاوین خوده لبن مالا الارقم کره ابو الارقم هل بجارد؟ پیغمبری مالاوی هل بجارد چونکی او یه برنیاس نبو به اسلام و جیوی بچیک بو 16 سال بو و جه عشیرتا مخزومیان بو اوین هفرکی دگل قریشیان هی و جا کسی هزر ندکر که پیغمبر صلاوین خوده لبن ده چیتا مالا دجمنی خو. 6 ایکمین مشغد بونا حبشه کنگی بو؟ ایکمین مشغد بونا حبشه لسالا 5 پشتی بانگوازی و پیغمبری صلاوین خوده لبن و هجمارا مشختیان 12 ظلامو 4 جن بون. 61 اگر و مشغد بونه چه بو؟ پشتی زورداریا قریشیان مسلمان نچار بون آین خوی پیروز براوینن لجهه که مترسیدار بو جهه که امناهی. 62 ناوه هندک جوان مشختیان بجمیره عثمان کره عفانی و جناوی رقیه کچا محمدی صلاوین خوده لبن
و باب سلمی و جناوی دایکا سلمی و عثمان کره مزعونی و مصعب کره عمیری. 63 مشغبونا وان لحبشه چنده وکشا. مشغبونا وان بو 2 حیوان شعبان و رمضان وکشا و پشتی هنگی زفرین بو مکه. 64 بوچی او مسلمان مشغبون کری زفرین بو مکه. او مسلمان زفرین چونکی دنگو باز گشت نوان کو خلق مکه همین مسلمان بون لی اف دنگو باسه نین درست بون. 65 پشتی او مسلمان اوین چوین حبشه زفرین بو مکه. پیغمبری صلاوین خوده لیبن چه بریار دا؟ پیغمبری صلاوین خوده لیبن بریار دا جارکا دی دست بمشغبونه بکن بو حبشه بو جارا دویه چونکی زورداریا به باوران هر یا بردوان بو. 66 جمارا مسلمانان لمشغبون دویه بو حبشه چند بون؟ جمارا وان 83 ظلام و 18 یا 19 جن بون. 67 ناو شاه حبشه چه بو؟ ناو شاه حبشه النجاشی بو. 68 قریشیان چه حول دان بو زفراند ناوان؟ قریشیان شان دک پیک اینا دا بچن بو حبشه و دا خوازا النجاشی بکن که وان جارکاتی بزفرینید بو مکه. 69 افشانده بکی پیکات بو؟ افشانده به عمر کره عاصی و عبدالله کره ابو امیه پیکات بو. 7 بری افشانده بچیتا نک النجاشی چه حول دان؟ وی شاندی حول دان مروفین النجاشی رازی بکن بریکا دانا گلک دیاریان داکو ببنه پشتوان وان بو زفراندن و مسلمانان بو مکه. 71 دم مسلمان چوینه نک النجاشی کیش مسلمانان برسوا پرسیارن النجاشی دا؟ جعفر کره ابو طالبی برسوا پرسیارن شاهی دا. 72 هلویست شاه حبشه النجاشی چه بو درباره زفراندن مسلمانان بو مکه؟ النجاشی راضی نبو و دیارین قریشیان زفراندن و گوتا مسلمانان هینین آزادن و ارد من بو هوا یه وکریه. 73 اره شاه حبشه النجاشی باوری به پیغمبری صلاوین خوده لیبن اینا؟ بله شاه حبشه النجاشی باوری به پیغمبری صلاوین خوده لیبن اینا. پیغمبری صلاوین خوده لیبن نویجا مریان بوکر دمی چوه بردلووانیا خوده لسالا نهم شختی. 74 پیغمبری صلاوین خوده لیبن دعا بوکه کرن جه خوده کو ببنه مسلمان. پیغمبری صلاوین خوده لیبن دعا جه خوده کرن کو ایک جه هر دو عمران عمر کره خطابی و عمر و عمرو کره هیشامی ابو جهل ببنه مسلمان. پیغمبر خوشتوی صلاوین خوده لیبن دبیجید اللهم اعز الاسلام باحب هذین الرجلین الیک بأبي جهل او بعمر بن الخطاب رواه الترمذی. خوده تو اسلام بهز بکه به ایک جه خوشتوی ترین ظلام لنکته به ابو جهلی یان به عمر کره خطابی و ده انجام دا عمر کره خطابی مسلمان بو. 75 ناو خوشکا عمر کره خطابی چه بو او بویا اگر مسلمان بوناوی و ناو ظلاموی چه بو؟ ناو خوشکاوی فاطمه کچا خطابی بو و ناو ظلاموی سعید کره زیدی بو. 76 عمر کره خطابی چکر پشتی مسلمان بوی؟ عمر کره خطابی پرسیار کر که کیج قریشیان دنگو باسان بلاف دکد اوان جی برسواوی دا و گوته جمیل کره معمری. عمری گوته جمیلی از یه مسلمان بویم و جا جمیلی جی بلاف کر دناف همی قریشیان دا که عمر یه مسلمان بوی. 77 اگر مسلمان بونا مام پیغمبری صلاوین خوده لیبن حمزه کره عبدالمطلبی چه بو؟ اگر مسلمان بوناوی زورداریا ابو جهلی بو پیغمبری صلاوین خوده لیبن. 78 بو چی قریشیان همی پیوندین خودگل مالباتا پیغمبری صلاوین خوده لیبن بنی هاشمی
و بنو المطلبی راگرتن. قریشیان پیوندین خو راگرتن دگل مالباتا پیغمبری صلاوین خوده لیبن، چونکی اسلام گلک بربلاف بو لمکه و مالباتا پیغمبری صلاوین خوده لیبن رازی نبون دستاج پیغمبری بردن. هفته و نه چه بریار هاتا دان دوی راگرتنا پیوندیان دا؟ بریار هاتا دان که چه کرین و فروتن دگل وان نکن و خزمانی وان نکن، جنا ندن وان و جه نئینن و دگل وان نآخفن و دگل وان نروینن. هشته کی را بو بنویسینا بندین پرتوکا راگرتنا پیوندیان؟ بغیس کره عامر کره هاشمی بندین و پرتوکه نویسین و بدیوار کعبه و هات هلاویستن. هشته و ایک کی صحابی جدایگ بود دوی دمیدا؟ عبدالله کره عباسی جدایگ بود. هشته و دو افراگرتنا پیوندیان چند وکیشا؟ افراگرتنا پیوندیان بو 3 سالان وکیشا، سالا دهم شختی هات هلوشاندن. هشته و سه کی بون اف دور پیچ کرنه هلوشاندی؟ اف دور پیچ کرنه هات هلوشاندن لسر دست وان کسان: هشام کره عمرو، المطعم کره عدی، ابو البختری کره هشامی و زمعه کره الاسودی. هشته و چار نویسه و پرتوکه چه بو؟ یا بندین راگرتنا پیوندیان و دور پیچ کرنه تیدهاتین نویساندن. اف پرتوکه هات خوارن جلای کرمکه کد بیجنه الارزه و یا هجی گوتنه یا کو وی کرمه اف پرتوکه همی خوار جبلی وان جها یه ناو خوده لسرهاتیه نویسین. هشته و 5 کنگی مامه پیغمبری صلاوین خوده لبن ابو طالب چو بردلووانیا خوده. مامه پیغمبری صلاوین خوده لبن ابو طالب چو بردلووانیا خوده لسالا 10 لهاتنا وحی. هشته و 6 اره مامه پیغمبری صلاوین خوده لبن ابو طالب مسلمان بو؟ مامه پیغمبری صلاوین خوده لبن ابو طالب مسلمان نبو، هرچند دوی گلک پشتوانی پیغمبری دکر، بری مرنوی پیغمبری گلک داخواز جه کرن که ببیتا مسلمان، لی او رازی نبو. هشته و 7 اره پیغمبری صلاوین خوده لبن داخوازا لی بورینه بو مام خو ابو طالبی لخوده کر؟ دمی ابو طالب چوه بردلووانیا خوده پیغمبری صلاوت خوده لبن گوتی: اما والله لاستغفرن لك ما لم انه عنك. از بخوده سین دخوم از داخوازا لی بورینه بوتاج خوده بکم اگر ریک لمن نهاتا گرتن. ویجا خوده اف آیت اینا خوار: ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. التوبه 113 ندرسته بو پیغمبری و خدان باوران داخوازا گناه جبرنه بو مشرکان بکن. خو اگر مروفین وان جیبن و حز جوان جی بکن پشتی بوان دیار بوی که او مشرک براستی دو جهینه. هشته و 8 نه مسلمان بونا ابو طالبی چرا مانده داد؟ اگر ابو طالب ببا مسلمان به باورین مکه چریز جه ندگرد و جه ند ترسیان اولودی فرمانین وی ند چون و ده انجام دا ابو طالب ندش یا پشتوانی یا پیغمبری صلاوین خوده لیبن بکد. هشته و 9 کنگی خدیجه خوده جه رازی بید چو بردلووانیا خوده. خدیجه خوده جه رازی بید لسالا 10 لهاتنا وحی چو بردلووانیا خوده بری مشغد بونه ب3 سالان. نوت سالا 10 جهاتنا وحی بچه هاتا برنیاسین؟ سالا 10 جهاتنا وحی بعام الحزن آنکو سالا عاجزیه هاتا برنیاسین. جبر مرنا مام پیغمبری صلاوین خوده لیبن ابو طالب و جنا پیغمبری خدیجه خوده جه رازی بید. نقطه 1 پشتی دایی که ایمانداران چوه بردلووانیا خوده ای کم جن کی بو پیغمبری صلاوین خوده لیبن اینای؟ ای کم جن پیغمبری صلاوین خوده لیبن اینای سوده کچا زمعی بو خوده جه رازی بید لسالا 10
لهاتنا وحی. نوتو دو پشتی مام پیغمبری سلاوین خوده لیبن ابو طالب چویا بردلووانیا خوده چه روی دا؟ پشتی ابو طالب چویا بردلووانیا خوده زورداریا به باورین مکه بو پیغمبری سلاوین خوده لیبن و هوالین وی زورتر بو. نوتو سه بوچی پیغمبر سلاوین خوده لیبن چو بو طائف پشتی زورداریا به باورین مکه زورتر بوی نخواستمه پشتی نمانا مام پیغمبری سلاوین خوده لیبن پیغمبر چو بو طائف بو بانگوازی وان بو اسلام و دا پشتوانیاوی بکندجی به باورین مکه. نوتو چار پیغمبر سلاوین خوده لیبن دگل که چو بو طائف پیغمبر سلاوین خوده لیبن دگل زید کره حاریسی خوده جرازی بید چو بو طائف و 10 روزان لطائف مان. نوتو 5 خلق طائف چه هلویست هبو برانبر بانگوازیا پیغمبری سلاوین خوده لیبن؟ خلق طائف هلویسته که خراب هبو قسین نریک گوتنه پیغمبری و ترانه پیکرن و بر هاویتنه حتی خوین جپه ینوی هاتی. نوتو 6 پیغمبر سلاوین خوده لیبن گهشته که لریکا طائفه پیغمبر سلاوین خوده لیبن گهشته کسه که فله ناویوی عداز بو و باوری به پیغمبری اینا. نوتو 7 کنگی ریدانا بشفچون الاسراء والمعراج رویدا لبری مشغد بونه بو مدینه رویدا و پشتی هاتنا وحی. نوتو 8 رامان بشفچون الاسراء والمعراج چیه؟ الاسراء چونا پیغمبری سلاوین خوده لیبن لمزگفتا حرام لمکه بو مزگفتا الاقصا لباجار قدسه لفلسطين لدمكي لشاوه. المعراج چونا پیغمبری سلاوین خوده لیبن لمزگفتا الاقصا لباجر قدسه لفلسطين بو اسمانا. نوتو 9 چند جارا رویدانا بشفچون الاسراء والمعراج رویدا اف رویدانا ایک جار رویدا. 100 پیغمبر سلاوین خوده لیبن چو آسمانان پیغمبر سلاوین خوده لیبن سیاری گیانورکی بو و چو آسمانا ناویوی گیانوری البراغ بو گیانورکی سپی و دریجه جه سپی بچیک تره. 101 مبز جوه معجیزه چه بو بتایبتی دویده میدا اف معجیزه ریزگرتن بو پیغمبری سلاوین خوده لیبن پشتی به باورین مکه گلک زورداری لیکری و ترانه پیکرین و جلایه که دیوه دلخوشیک بوی پشتی مامیوی و هفجیناوی چوینه بردلووانیا خوده. 102 پیغمبری سلاوین خوده لیبن چاف پیکفتن دگل که کرن لآسمانان پیغمبری سلاوین خوده لیبن چاف پیکفتن دگل گلک پیغمبران کرن لآسمان ایک آدم لآسمان دوی یحیی و عیسی لآسمان سه یوسف لآسمان 4 ادریس لآسمان 5 هارون لآسمان 6 موسی و لآسمان 7 ابراهیم سلاوین خوده لهمیان بن. 103 پیشنویجا پیغمبری ما سلاوین خوده لیبن بو پیغمبرین دی چرا ماندگه هینید اف پیشنویجا بو مدیار دکت کو پیغمبری ما سلاوین خوده لیبن چاکترین پیغمبره. 104 اره پیغمبری سلاوین خوده لیبن خوده خودید لشوا معراجه پیغمبری سلاوین خوده لیبن خوده خو ندید بچاوین خو لیروناهی اک دید. 105 کی رازی بو لسر بانگوازیا پیغمبری سلاوین خوده لیبن بو اسلامه دم پیغمبری داخواست جوان عشیرتان دکر اوین بمرم و حج دهاتن مکه کومک جه عشیرتا خزرجیان لدیو بانگوازیا پیغمبری هاتن و بونه مسلمان اول سالا 11 بو لهاتنا وحی. 106 بوچی خزرجی ایکم کس بون ببنه مسلمان خزرجی لباجار یسرب دجین و لوی باجری جوهی هبون وان جوهیان دگوتن خلق یسرب پیغمبرک دهید و ام ده دگلوی همی آینان جناف بین و جادم خزرجیان گوه لگوتنین پیغمبری سلاوین خوده لیبن بوین باوری په اینا و بونه مسلمان. 107 هف پیمانا بیعت العقبت الاولا کنگی بو
اف هف پیمانیه لسالا 12 بو لهاتنا وحی 12 کسان لانصاران پشکداری تیدا کر 10 کس لخزرجیان و 2 کس لأوسان 108 پشتی اف مسلمانه زفرینه و بو یسریب پیغمبری سلاوین خوده لیبن کی دگلوان وری کر پیغمبری سلاوین خوده لیبن مصعب کره عمیری دگل وری کر 109 اره کس لسر دست مصعب کره عمیری مسلمان بو خلکه کی زور لسر دست مصعب کره عمیری مسلمان بون جوان و سید کره حزیری و سعد کره معازی و جبر مسلمان بو نوان عشیرت بنی الاشهل همی جن و ظلام مسلمان بون 110 هف پیمانا بیعت العقبة الثانیه کنگی بو هف پیمانیه لسالا 13 بو لهاتنا وحی 73 ظلامان و 2 جنان پشکداری تیدا کر 111 انصاران چه پیمان دا پیغمبری سلاوین خوده لیبن لهف پیمانیا بیعت العقبة الثانیه انصاران پیمان دا پیغمبری سلاوین خوده لیبن کوی بپاريزن چوا او زورو کو جنین خود پاريزن 112 کنگی پیغمبری سلاوین خوده لیبن دستیری دا هوالین خو کو دست بمشغبونه بکن بو یثریب پیغمبری سلاوین خوده لیبن دستیری دا هوالین خو کو دست بمشغبونه بکن بو یثریب پشتی هف پیمانی بیعت العقبة الثانیه لسالا 13 لهاتنا وحی 113 ای کم کس کی بون دست بمشغبونه کری بو یثریب ای کم کس ابو سلمه کره عبدالاسدی بو و لپشتیوی مصعب کره عمیری و لپشتیوی بلال کره رباحی و لپشتیوی سعد کره ابو وقاصی 114 کی بو جهوالین پیغمبری سلاوین خوده لیبن برنگه که آشکرا چو یثریبه عمر کره خطابی برنگه که آشکرا چو یثریبه و گوتا قریشین مکه من اراد ان تثکله امه فلیلقنی وراء هذا الوادی هر کسی دوید دایکوی لبن عردی و شیرید بلا بهیت دریکا من دا لپشت نهالا هنه 115 به باورین مکه چه هلویست هبو برانبر مشغبونا مسلمانان بو یثریبه به باوران حزب مترسیا و پینگا و مازن کر و بریار دا کنبونه که گریدن دا چاره سریه که بو و چنده ببینن 116 چه بریار هات دان بو ناف برنا پیغمبری سلاوین خوده لیبن بریار هات دان که جهر عشیرت که گنجه که بهیز بینن و محمدی سلاوین خوده لیبن بکجن و به ویره که خویناوی ده بلاف بید دناف همی عشیرتان دا و مروفین وی نشن طولاوی وکن 117 چوا خود پیغمبر خو سلاوین خوده لیبن رزگار کر جبریل ملیاکت ها تخاره و بریارا قریشیان بووی دیار کر و گوته خود دستیریا دایت تو دست بمشغبونه بکی 118 کی صحابی بود دگل پیغمبری چویه یثریبه ابو بکر الصدیق خود جرازی بید دگل چو یثریبه 119 کی صحابی لجهن پیغمبری سلاوین خوده لیبن نوست لوی شوا پیغمبر چویه یثریبه علی کره ابو طالبی خود جرازی بید لجهن وی نوست 120 چوا پیغمبر سلاوین خوده لیبن لمال در کفت پیغمبر سلاوین خوده لیبن بشف لمال در کفت و دناف بهسترین گنجین به باوران دا چو و هندکا آخه هاویت سرو چاوینوان و کسی ندید و دگود و جعلنا من بین ایدیهم سدا و من خلفهم سدا فاغشیناهم فهم لا یبصرون یاسین نه و ما لپیشی وان ناف براک دانا و ما لپشت وان ناف براک دانا و ما پردهک ایخسته برچاوت وان و جا او حقیه نابینن 121 اف مشغبونه لسالا چنده بو اف مشغبونه لسالا 14 بو لهاتنا وحی 122 لکیر پیغمبری سلاوین خوده لیبن و حوالی وی ابو بکری خو وشارد
پیغمبری صلاوین خودی لیبن و هوالی وی ابو بکری لشکفتا الثور خو وشارد بو ماوه 3 شوان 123 که دنگو باسین مکه بو پیغمبری صلاوین خودی لیبن دی اینان عبدالله کره ابو بکری دنگو باسین مکه بو پیغمبری صلاوین خودی لیبن دی اینان 124 که شین پین عبدالله کره ابو بکری ود شارتن دمی لشکفت درد کفت شوان ابو بکری عمر کره فهیری شین پین وی دو شارتن دمی عبدالله کره ابو بکری لشکفت درد کفت عمر کره فهیری باز خول سر شین پین وی دبر 125 قریشیان چه بریار داده میزانی پیغمبر صلاوین خودی لیبن یه لمکه در کفتی قریشیان بریار دا همی ریکان بگرن اوین بو یثریبه مدینه دچن و دیاریک آماده کرد که 100 هشتر بون بو هر کسی پیغمبری صلاوین خودی لیبن یان حوالوی ابو بکری بزفرینید بو مکه ین ساغ بن یان ین مری 126 که پیغمبر صلاوین خودی لیبن دید دمی بو یثریبه دچو سراقه کره مالکی پیغمبر صلاوین خودی لیبن دید لی پیغمبری دعا لیکرن و جا پین هست پیوی ده اردی دا آسه بون دمی ویزانی که جبر دعاین پیغمبری صلاوین خودی لیبن پین هست پیوی آسه بون دا خواز و امناهیش پیغمبری کر و گوته بو مل سرجه کی بنویسه پیغمبری گوته سراقی تو چد بیجی اگر تا بازنین کسرای کرنه دستین خو و گوته عمره کره فهیری دابو بنویسید لسر پارچکا بیستی لسر دم عمر کره خطابی سعد کره ابو وقاسی مدائین وکر و سر کف لسر هیزین کسرای و گلک پاره و زیر و زیف بو مدینه وری کرن و دگل وان دا هر دو بازنین کسرای بون دمی گهشتین مدینه عمر کره خطابی گازی کره سراقی و هر دو بازنین کسرای کرنه دستین وی و بو همی مسلمانان دیار بو کاچه و پیشبینین پیغمبری صلاوت خودی لیبن جیبه جیبون 127 کی جن بو پیغمبر صلاوین خودی لیبن و ابو بکر چوینه دناف خیوتاوی دا پیغمبر صلاوین خودی لیبن و هوالی وی چونه دناف خیوتا عبد دا و دا خوازا خوارنو و خارنه جیکر لیوی گود چه خوارنو و خارن نینه جبر هشکاتیه پیغمبری دستیری جیور گرد که میهاوه بدوشید میها که به هیزو لاواز بو و چه شیر تیدانه بو لیدم پیغمبری دعا کرین و به دستین خوین پیروز دوشی گلک شیر جهاد و همیان شیره و میها لاواز و خوار 128 پیغمبر صلاوین خودی لیبن لکیره نشته جیبو بری بچیتا دناف یثریب مدینه دا پیغمبر صلاوین خودی لیبن لروجا دوشنبی لحی و ربیع الاول لقباء نشته جیبو بری بچیتا دناف مدینه دا 129 پیغمبر صلاوین خودی لیبن چند روزان لقباء ما و چلی آوا کر پیغمبر صلاوین خودی لیبن 4 روزان لقباء بو و مزگفتا قباء آوا کر و نویش لیکرن و اف مزگفتا ایکم مزگفتا هاتیا آوا کرن دی اسلام دا 130 ایکم زاروک جدایک بوی پشتی مشغل بونا مدینه کی بو ایکم زاروک عبدالله کره زبیری بو و لقباء جدایک بو 131 لچه روش پیغمبر صلاوین خودی لیبن چودناف مدینه دا پیغمبر صلاوین خودی لیبن لروجا اینی چودناف مدینه دا و لمالا ابو ایوب الانصاری نشته جیبو 132 ایکم کار چه بو پیغمبری صلاوین خودی لیبن انجام دای دمی چوی مدینه ایکم کار پیغمبری صلاوین خودی لیبن انجام دای آوا کرنا مزگفته بو او مزگفتا نوکه برنیاز به مزگفتا پیغمبری و برایتی دناف برا انصاران مسلمان مدینه و مهاجران مسلمان لمکه هاتین درست کر و نویسینا هف پیمانه که کته دا سیستم جیان دناف برا مسلمان و نمسلمانان دا به باوران دا وجوهیان دا دیار کر 133
پیغمبری سلاوین خودی لیبن مزگفتا خو لکیر آوا کر. پیغمبری سلاوین خودی لیبن مزگفتا خو لوی جهی آوا کر او جه هشتراوی لی روی نشتی و او پارچا اردی لدو گنجن ایتیم سهل و سهیلی کری. 134 کی صحابه بو بانگ دخو دادیتی. عبدالله کره زید خزرجی یه انصاری بانگ دخو دادید. 135 کی زانای جوهیان بو مسلمان بوی. عبدالله کره سلامی لبری ببیتا مسلمان جوهیان دگوتی او مزنه میا و کره مزنه میا و زانای میا و کره زانای میا لی پشتی مسلمان بوی قسن نرگ دگوتنه و باوری پیند اینا. 136 کنگی قبله مسلمانان ها تا گهورین. لسال 2 مشختی لحیو شعبانه قبله مسلمانان ها تا گهورین جمزگفتا الاقصى لفلسطینه بو كعبه لمكه. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فولي وجهك شطر المسجد الحرام وحيثما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون. البقرة 144 براستی مددی تا بری خول اسمانی دگیرا بهیویا هنده بری تا بیتا ورگیران بو کعبه بگومان ده بری تا دین قبله که تو پیرازی بری خو بده راستا کعبه و هر جهه که هین لیبن بری خو بدن راستا کعبه براستی اوین برینو که کتاب بو هاتین تزانن که اوه برورگیران حقیه ج خدای وان و خوده نیه به آگه جوه یا او دکن. 137 چند قبیله جوهیان لمدینه هبون. 3 قبیله جوهیان لمدینه هبون. بنو قینقاع و بنو النظیر و بنو قریظه. 138 مبز ج صفه چیه؟ صفه جهه که لمدوماهی مزگفتا پیغمبری سلاوین خوده لیبن سریوه یه گرتیه و هر چوار رخنوه ین وکرینه او مسلمانین دست کرد اوین لمکه هاتین لوی جهید جین و پیغمبری سلاوین خوده لیبن هر دم سردانوان دکر و چاو خود دایه. 139 لسالا چند روژین رمضان هاتنه فرس کرن. لسالا 2 مشختی روژین رمضان هاتنه فرس کرن. ایکم در کفتنا پیغمبری سلاوین خوده لیبن بو شری کنگی بو. ایکم در کفتن بو شری الابواء آن ودان بو لهفده رمضانه لسالا 2 مشختی بو بری شر بدره. پیغمبر سلاوین خوده لیبن دگل 7 کسان چونه دریکا کاروان قریشیان دا لی چه شارو کشتن دوی در کفتنه دا چه نبون. کنگی شر بدره ریدا. شر بدره لروجا اینی لحیو رمضانه لسال 2 مشختی ریدا. 142 جمارا مسلمانان چند بون و جمارا بباوران چند بون ده شر بدره دا. جمارا مسلمانان 313 کس بون. 82 کس جمهاجران بون و 230 کس انصاران بون و انصاران 107 کس خزرجیان بون و 61 کس اوسان بون. لی جمارا بباوران 1000 کس بون. 143 کی هلگر آلای مسلمانان بو؟ هلگر آلای مسلمانان مصعب کره عمیری بو و رنگ آلای سپی بو. 144 کیج صحابیان جریزه در کف دم پیغمبری سلاوین خوده لیبن لشکر ریز دکر. سواد کره غزیه بو جریزه در کف و جا پیغمبری سلاوین خوده لیبن دارک ده دستی دا بو و لزکی وی دا خو ریک بکد دگل ریزا لشکری
سوادی گوتا پیغمبری سلاوین خوده لیبن تا اس ایشاندم و توی هاتی بو حقیه و داد پروریه و جا پیغمبری سلاوین خوده لیبن زکه خوب و دیار کر دا او جی داره که لیدد لیوی زکه پیغمبری ما چی کرو گود من اف چنده کرد چونکی من دویا دو ماهی کامن او بید کولش من بگهی تا لشیته و جا پیغمبری سلاوین خوده لیبن دعاین باشیه بو کرن 145 که هزرا باشترین جه بو شری بو پیغمبری سلاوین خوده لیبن دیار کر الحباب کره منظری بو هزرا باشترین جه بو شری دیار کری لشر بدره هزراوی او بو که همی بیرا بگرن جبلی بیره که او جید دست مسلمانان دابید و به وی رنگی مسلمان ده آوه وخون ده شری دا لیبه باور آوه نا وخون 146 اره پیغمبر سلاوین خوده لیبن لسر هزرا الحبابی رازی بو بله پیغمبر سلاوین خوده لیبن لسر وی هزر رازی بو 147 کی ریبر لشکر به باوران بو ابو جهل کره هشامی ریبر لشکر به باوران بو 148 کی سرکفتن لشر بدره مسلمان سرکفتن لشر بدره 149 چند کس لبه باوران هاتنه کشتن و چند هاتنه اخسیر کرن 7 کس هاتنه کشتن و 7 کس هاتنه اخسیر کرن 105 چند کس لمسلمانان هاتنه شهید کرن 14 کس هاتنه شهید کرن 151 کیج سروکن به باوران هاتنه کشتن دشار بدره دا ابو جهل کره هشامی و امیه کره خلفی 152 چه صورت ده قرآن دا آماجه بشار بدره دکد صورت الانفال آماجه بشار بدره دکد 153 خود چوه ریکاریا مسلمانان کرد شر بدره دا خود ملیاکت ج آسمانان فری کرن دادگل مسلمانان شر به باوران بکن ملیاکتان گلک ج به باوران کشتن حتی خود سرفرازی دایا مسلمانان 154 قرآن چناف دانا لسر شر بدره قرآن ناو یوم الفرقان دانا لسر شر بدره يوم الفرقان يوم التقى الجمعان الانفال 144 روژا فرقان بدره روژا هر دو دستک به باور و مسلمان کفتینه بر ایک 155 هندک رویدانین گرنگ بجمیره ین لسال دوی مشختی رویدان گهورینا قبله یا مسلمانان جمزگفتا الاقصا لفلسطین بو کعبه لمکه فرض کرنا روژین رمضان فرض کرنا زکات مرنا رقیه کچا پیغمبری سلاوین خوده لیبن شیکرنا کلثومه کچا پیغمبری سلاوین خوده لیبن لعثمان کره عفانی پشتی مرنا خوشکاوه رقیه شیکرنا فاطمه کچا پیغمبری سلاوین خوده لیبن لعلی کره ابو طالبی 156 کنگی شر بنی قینقاع رویدا شر بنی قینقاع لحی و شواله لسال دوی مشختی رویدا 157 اگر شر بنی قینقاع چه بو؟ جوهین بنی قینقاع پیگری به بندن و هف پیمانی نکرن یا دناف براوان و پیغمبری دا سلاوین خوده لیبن و با آشکرایی زورداری لمسلمانان کرد 158 هلگر آلای مسلمانان کی بود شر بنی قینقاع دا؟ مام پیغمبری سلاوین خوده لیبن حمزه کره عبدالمطلبی خود جرازی بید هلگر آلای مسلمانان بو دوی شری دا 159 چوا شر بنی قینقاع بدی ماهی کهاد پیغمبری سلاوین خوده لیبن جوهین بنی قینقاع دور پیچ کرن بو ماوی 15 شوان و لدو ماهی نچار بون و فرمانن پیغمبری سلاوین خوده لیبن جه بجه کرن و لمدینه در کفتن 106 کنگی شر احد رویدا شر احد لحی و شوال لسال 3 مشختی رویدا 161 اگر شر احد چه بو؟
بباورین مکه هدویا طولن شر بدره لمسلمانان وکن. 162 کی ریبرش لشکر بباوران بو؟ ابو سفیان کره حربی ریبر لشکر بباوران بو. ریبر سوارن هسپان خالد کره الولیدی بو و بهاری کاریا عکرمه کره ابو جهلی. 163 بوچی بباوران جنین خود گل خو اینا بون. بباوران جنین خود گل خو اینا بون دا شرمه جوان بکن و نرون. 164 جمارا لشکر بباوران چند بو؟ جمارا لشکر بباوران 3000 کس بون و 200 حسب بون. 165 جمارا لشکر مسلمانان چند بون؟ جمارا لشکر مسلمانان 700 کس بون. 166 ناویوی دروی منافقی چه بو؟ یه خوش شری وکه شایو 300 دروین دیدگل خو زفراندین. ناویوی دروی عبدالله کره و بی کره سلولی بو. وی اف چنده کر دالاوازی بکویت دناف ریزن لشکر مسلمانان دا. 167 پیغمبری سلاوین خوده لیبن چوا لشکر مسلمانان دا بشکر؟ پیغمبری سلاوین خوده لیبن لشکر مسلمانان کرسه یکه یا مهاجران هلگر آلای و مصعب کره عمیری بو خود جرازی بید. یکه یا اوسان لانصاران هلگر آلای و اسید کره حزیری بو خود جرازی بید. یکه یا خزرجیان لانصاران هلگر آلای و حباب کره منظری بو خود جرازی بید. 168 بوچی پیغمبری سلاوین خوده لیبن هندک مسلمان زفراندن و نهیلا بجداری دشاریدا بکن. پیغمبری سلاوین خوده لیبن او زفراندن چونکی جی وانی بچیک بو کمتر جه 14 سالان بو. هندک جوان عبدالله کره عمری، زید کره ثابتی، اسامه کره زیدی، النعمان کره بشیری، زید کره ارقمی و ابو سعید الخدری بون. 169 ارکه تیرهاوه جان چه بو؟ دشار احده دا. پیغمبری سلاوین خوده لیبن 5 کس هل بجارتن جه تیرهاوه جان بریبریا عبدالله کره جبیر اوسی و جه وان بو دست نشان کر و فرمان وان کر که هر چوابید او جه خو برندن و پشتا لشکر مسلمانان بپارزن. 107 سرکفتن بو که بو لپیشیا شری؟ سرکفتن بو مسلمانان بو لپیشیا شری. 171 اگر چه بو سرکفتن بوی شکستن دشار احده دا؟ اگر وی شکستن او بو کو تیرهاویش لدی فرمان پیغمبری سلاوین خوده لیبن نچون و جه خو بردان. 172 تیرهاوی جان چه کردمه سرکفتن بوان دیار بوی؟ 40 کسان جه تیرهاوی جان جهن خو بردان هرچند داره بره وان عبدالله کره جبیری بیراوان جه فرمان پیغمبری سلاوین خوده لیبن اینا لی وان پیگری به فرمان پیغمبری نکر. 173 خالد کره ولیدی چه کردمه دیتی که تیرهاویش ین جهن خو برددن؟ خالد کره ولیدی هیرش بره سروی گری و به دست خو و اینا و پشتا لشکر مسلمانان گرد و جا مسلمان کفتنه دناف برا لشکر بباوران دا. 174 جمارا شهید مسلمانان و جمارا کشتین بباوران چند بون؟ دشار احده دا. جمارا شهید مسلمانان 7 کس بون و جمارا کشتین بباوران 22 یان 37 کس بون. 175 چه گودگوتک دشار احده دا بربلاف بو؟ گودگوت که کشتنا پیغمبری سلاوین خوده لیبن بربلاف بو. 176 که امام پیغمبری سلاوین خوده لیبن حمزه شهید کرد. وحشی کره حربی حمزه شهید کرد. 177 ناوه هندک شهید شر احده بیجه. مصعب کره عمیری
حنظله الراهب، حمزة كري عبد المطلبي، عبد الله كري حرامي، أنس كري النزري، عبد الله كري جبيري، عمرو كري جموحي، هاتنا شهيد كرن دشار أحد دا. صادو حفته و هشت. ناوی صحابی چه بو؟ یه چویه بهشته و چنویش نکرین. ناوی الأسيرم عمرو كري ثابت كري عبد الأشهل. دم مسلمانان خو آماده دکر بو شر احده او مسلمان بو و دگل پیغمبری سلاوین خوده لیبن چو جیهاده دریکا خوده دا و دشاری دا هاته شهید کرن و جا مسلمانان اف چنده بو پیغمبری سلاوین خوده لیبن دیار کر پیغمبری گود اینهو لمن اهل الجنه او خلق بهشته. صادو حفته و نه. ناوی صحابی چه بوی ملیاکتان ششتی دم شهید بوی لشار احده؟ ناوی حنظله کره عامری بو. صادو هشته. ناوی صحابی چه بوی ملیاکتان بپارن خوصه برلی دکر دم شهید بوی لشار احده؟ ناوی صحابی عبدالله کره عمرو کره حرامی بو. صادو هشته و ایک. چه صورت ده قرآن ده آماجه بشار احده دکد؟ صورت آل عمران آماجه بشار احده دکد. صادو هشته و دو. مسلمانان چه مفادش جشار احده ورگرد؟ بچه رنگه کی نابید پیگیری به فرمان خود تعالی و پیغمبری سلاوین خوده لیبن نکن. نیاسینا مسلمانین درستوین دوروی. اگر همی جارا سرکفتن بو مسلمانان با داخو مزن کرن لنکوان درست بید. ویانا خوده بو هندک بنده خو کو بگهنه هندک بلین برس او جی بدستوان و ناهد اگر نه بنا شهید و نکفنه دوان رویدانان دا. مرن یان کشتنا پیغمبری سلاوین خوده لیبن و چنده ناگهینید که مسلمان دستاج آینه خو بردن. صادو هشته و سه. کنگی پیغمبر سلاوین خوده لیبن در کف بوشار حمراء الاسد. پیغمبر سلاوین خوده لیبن لهشته هیوا شوال پشتی کو لشار احد زفری در کف بوشار حمراء الاسد. لشکر مسلمانان بوان مسلمانین لشار احد آماده بوین پیک هاته بو. صادو هشته و چار. انجام شار حمراء الاسد چوا بو؟ انجام وی در کفتن شار نهاته کرن چونکی لشکر به باوران برای بریا ابو سفیانی روین و برف مکه چون. صادو هشته و پنج. چوا رویدانا الرجیع رویدا لحیوا سفر لسالا چار مشختی رویدا به باوران دویا طولن خو جو مسلمانان وکن و جو عشیرات هزیل هندک از فری کرنه نک پیغمبری سلاوین خوده لیبن او گوته اسلام یال نک ما بر بلاف بوی و جا هندک مسلمانین شارزا دگل ما فری که دا قرآن و پیزانین اسلام نشامه بدن. پیغمبر سلاوین خوده لیبن رازی بو و ده مسلمانین شارزا دا قرآن دا دگلوان فری کرن برای بریا عاصم کره ثابتی لیدم گشتین الرجیع به باوران خیانت لیکر و 8 کس جوان کشتن و 2 کس برن مکه و فروتن و لویره هاتن کشتن. صادو هشته و 6. چوا ریدانا بیرا معونه ریدا لحیوا سفر لسالا 4 مشختی ریدا. ابو برا عامر کره مالکی هاتنک پیغمبری سلاوین خوده لیبن و دا خواست جه کر که هندک مسلمانین شارزا دگلوی وریکت بو دوران نجد دا آین اسلام لوی دوره بلاف بکن. پیغمبر سلاوین خوده لیبن رازی بو و 7 مسلمان برای بریا منظر کره عمروی وریکرن و دمی گشتین بیرا معونه به باوران او مسلمان دور پیچ کرن و همی کشتن. صادو هشته و 7. چند مسلمان رزگار بون لریدانا بیرا معونه؟ 2 مسلمان رزگار بون. کعب کره زیدی او جبریندار بو لجمرنه رزگار بو. عمرو کره امیهی اخسیر بو لپشتی دمکی رزگار بو. صادو هشته و 8. کنگی شر بنی النظیر رویدا. شر بنی النظیر لهیوا ربیع الاول لسالا 4 مشختی رویدا. صادو هشته و 9. اگر شر بنی النظیر چه بو؟ جوهین بنی النظیر هولدان
پیغمبری سلاوین خود لیبن بکوژن. صاد و نوت پیغمبری سلاوین خود لیبن چه فرمان دا جوهین بنی النظیر؟ پیغمبری سلاوین خود لیبن در فد دا جوهین بنی النظیر کل دم 10 روزان لمدینه در کون. صاد و نوت و ایک چو شر بنی النظیر بدو ماهی کات مسلمانان جوهین بنی النظیر دور پیچ کرن و پشتی دمک کم جوهین 4 بون و رازی بون در کون لمدینه. صاد و نوت و دو چه سورت ده قرآن ده آماجه بشار بنی النظیر دکت؟ سورت الحشر آماجه بشار بنی النظیر دکت. صاد و نوت و سه کنگی شار دومت الجندل رویدا افشار لحی و ربیع الاول لسالا 5 مشختی رویدا مباش جوی شاری چه بو؟ عشیرتین لدور دومت الجندل کون ببون و ریکا کاروانیان دگرد و خو آماده دکر که هرشک بین مدینه. صاد و نوت و 5 شار دومت الجندل چوا بدو ماهی کاد دم پیغمبر سلاوین خوده لیبن دگل 1000 مسلمانان گهشتی دومت الجندل به باور همی روی بون و جا لشکر مسلمانان زفری و بشر. صاد و نوت و 6 کنگی شار بنی المستلق رویدا لحی و شعبان لسالا 5 یان 6 مشختی افشار رویدا. صاد و نوت و 7 مبز جوی شاری چه بو؟ دنگو بازگشت نه پیغمبری سلاوین خوده لیبن که عشیرت بنی المستلق یا خو آماده کری برای بریا الحارس کره زیراری که هرشک ببنه سر مسلمانان لمدینه و جا پیغمبری سلاوین خوده لیبن لشکرک آماده کر 1000 کسان و هرش کره سر بنی المستلق. مسلمان سر کفتن دوی شاری دا و لوی شاری پیغمبری سلاوین خوده لیبن جویریه کچا حارسی لخو مار کر. صاد و نوت و 8 ناوی جویریه کچا حارسی چه بو بری پیغمبر سلاوین خوده لیبن مار بکد؟ ناوی وی بره بو دم پیغمبری سلاوین خوده لیبن مار کری ناوی وی گهوری و کره جویریه. صاد و نوت و 9 دم لشکر مسلمانان لوی شاری زفری چریدا لشکر مسلمانان راوستا بو بین ودانه و جا عائشه جمع حافه هودج خوهات در و لشکری دیر کفت. لشکر مسلمانان دست بچونه کر بری عائشه بزفرید کسی هزر نکر که عائشه دناف هودج خودانینه چونکه عائشه لوی دمی که شاوه کم بو دم عائشه زفری لشکر مسلمانان لوی جهی نما بو.